ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 7-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ھازىر سىلەر بىلەن سۆزلىشىدىغىنىمىز ياكى مۇھاكىمە قىلىدىغىنىمىز، ھازىر مەن بىر تور بېتىگە بىر پارچە ماقالە كەلدى. ئۇنىڭ ماۋزۇسى ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابىدىن خوش خەۋەر. يەنى رەئىس شى جىنپىڭنىڭ يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش، يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى ئۇزۇل-كېسىل بەربات بولدى. بۇ ماۋزۇنىڭ كاتتا قويۇلۇشىدا شۇنىڭغا دىققەت قىلىڭ. بۇ 72 يىل مابەينىدە جۇڭگو كومپارتىيەسى دېگەن ئاتالمىش كومپارتىيە ھازىرغىچە ئۆزىنىڭ خاتا سىياسەت يۈرگۈزگەنلىكىنى بىرەر قېتىم ئېتىراپ قىلىپ باققان ۋە خەلققە تاپشۇرۇپ، بۇ سىياسەتنىڭ نېمە ئۈچۈن خاتا بولغانلىقى ۋە خەلققە بۇ خاتا سىياسەت نېمە بالايىئاپەتلەرنى ئېلىپ كەلدى، ئېتىراپ قىلىپ باققان پارتىيە ئەمەس. چۈنكى بۇ پارتىيەنىڭ ئىگىسى خىتاي تىللىق ئادەم. ئېتىراپ قىلىپ باققان پارتىيە ئەمەس. ھازىر ئىككى كۈن بولدى. جۇڭگونىڭ دۆلەت مەھكىمىسى، يەنى گوۋۇيۈەن دېگىنى 10 ماددىلىق ۋىرۇس توغرىسىدا سىياسەت چىقىرىپتۇ. نېمە دەيدۇ؟ بىنالارنى ئۇنداق تىزگىنلەش، بىنالارنى مۇنداق قويۇۋېتىش، يول توساقلىرىنى ئۇنداق ئېلىۋېتىش، يول توساقلىرىنى يەنە قانداق قويۇش، يېنىك كېسەللەرنى ئۆيدە قالدۇرۇش، ئېغىر كېسەللەرنى بىر يەرگە يۆتكەش دېگەندەك مۇنداق بىر گەپلەر. تولۇق 10 ماددا ئۆزى يېتىپ كەلمىدى، شۇنداق سىياسەت چىقىرىپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، شەكلى ئۆزگەرگەن ئېتىراپ قىلىش، شەكلى ئۆزگەرگەن چېكىنىش. ئۆزىنىڭ رەسۋا سىياسىتىنىڭ رەسۋالىقىنى ئاشكارىلاش دېگەن گەپ، ۋەتەنداش. بىز بۇنى بۈگۈن ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابىنىڭ غەلىبىسى دېگەندە شۇنداقلا شېھىت بولغان ئۇيغۇرلارنىڭ شېھىتلىكى ۋە ئۇنىڭ تۆكۈلگەن قېنى، تۆلىگەن بەدەللىرىنىڭ بىكارغا كەتمىگەنلىكى، خىتاينىڭ سىياسىتىنى مەغلۇپ قىلغانلىقى، ئۇزۇل-كېسىل گۇمران قىلغانلىقى دەپ چۈشىنىمىز، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى 10 ماددىدىن باشقا ھازىر بۇ توغرىدا بولۇۋاتقان پىكىرلەر، بىرسى دەيدۇ، ئىقتىساد پۇل تۈگىدى، يېتىشمىدى دەيدۇ. بىرسى دەيدۇ، بۇ چېكىنىپ تۇرۇپ، يەنە ھۇجۇمغا ئۆتۈپ، يەنە پاراكەندە، يەنە دىكتاتور يۈرگۈزۈشنىڭ بىر خىل ئۇسۇلى دەيدۇ. يەنە بىرى نېمە دەيدۇ، بۇ ئېتىراپ قىلىش، بەلكى ھازىر ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابىنىڭ زەربىسى ئاستىدا نېمە قىلارىنى بىلمىگەن ئەھۋالدا، بۇ پارتىيە، بۇ ھاكىمىيەت تۇيۇق يولغا كىرىپ قالغان ئەھۋالدا، بەلكى بۇ 10 ماددىنى، بۇ ماددىنى ئوتتۇرىغا چىقىرىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ سىياسىتىنىڭ ئۇزۇل-كېسىل گۇمران بولغانلىقىنى مۇشۇ يول بىلەن ياپماقچى ياكى مۇشۇ يول بىلەن ئاشكارىلىماقچى ئىدى. تېخى تۈنۈگۈنلەردىن يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ سابىق تەھرىرى خۇ شىجىن دېگەن، بىز سىياسىتىمىزدە چىڭ تۇرىمىز دېگەن. بۈگۈن شۇنىڭ سۆزىنى مىسالغا ئاپتۇ، نېمە دەپتۇ؟ بىز بۇ سىياسەت بىلەن مەلۇم نەتىجىلەرگە ئېرىشتۇق، ئەمدى ئاخىرلاشتى. ئەمدى بۇ كېسەل توغرىسىدا قارار چىقىرىدىغان ۋاقتىمىز كەلدى. بۇ كېسەل توغرا سىياسەتلەرنى ئاخىرلاشتۇردۇق. بۇ ھازىر ئومۇميۈزلۈك ئېيتقاندا جۇڭگودا ئاممىۋىلاشقان بىر دىكتاتۇرا. بىر پارتىيەنىڭ يالىڭاچ دىكتاتۇرىسى. مەن دېدىمغۇ، بۇنچىلا سېسىرا نەدىن كەلدى؟ ھەممىسى قوراللىق ساقچى، ھەممىسى ھەربىي ئادەملەر دېدۇققۇ. بۇنىڭ دەھشەتلىك دەرىجىسى بىزنىڭ ۋەتىنىمىز مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بەردىغۇ. 3 يىل مابەينىدە يۈز بەردىغۇ. ئۇيغۇرلار شۇ كۈندىن مۇشۇ كۈنگىچە تاقەت قىلىپ، يەنە نېمە قىلدى؟ ئۆزىنىڭ روھىنى ھەرگىز يوقاتمىدى، ۋەتەنداشلار. تىك توك دېگەندە كېلىۋاتقان سۆزلەرگە قاراڭلار. ئۇيغۇر روھىنى يوقاتمىدى، بىز ئۈرۈمچىدىن كەتمەيمىز دېدى. بىز قېرىنداشلىرىمىزغا قان بېرىمىز دېدى. بىز قېرىنداشلىرىمىزغا ياردەم بېرىمىز. ئۇنىڭ بېشى كەلگەن كۈن، بىزنىڭ بېشىمىز كەلگەن كۈن. شۇنداق چاغلايمىز دېدى. ئۇيغۇر ئۆزىنىڭ مىللىي روھىنى يوقاتمىدى. خۇدا ئەبەدىي ئەمىن قىلسۇن بىر مىللەتنى. لېكىن بۈگۈن سىز قاراپ باقسىڭىز، مەغلۇپ بولدى. 58-يىل ئاچارچىلىقتا 60-70 مىليون ئادەم ئۆلدى دېدى. بىر خىتاي ھازىرغىچە ئىقرار قىلغىنى يوق. ياكى بۇ خاتالىقنى بىزنىڭ پارتىيىمىز ئۆتكەزدى دېگىنى يوق. 60-70 مىليون ئادەمنىڭ جەسىتىنى دۆۋىلەپ قويۇپ، ۋەتەنداش. 10 يىللىق مەدەنىيەت ئىنقىلابى ئاپىتى. سىلەر كىچىك ياشلار بىلمەيسىلەر بۇ ئاپەتنىڭ نېمە ئىكەنلىكىنى. ئۇ توغرىدا نە دېڭ شياۋپىڭ دېگىنى، نە جاۋ زېياڭ دېگىنى، نە بۈگۈنكى شى جىنپىڭ دېگىنى خاتا بولغان ئىدى دېگىنى يوق. چۈنكى كومپارتىيە قىلغان ئىش. ئۇنىڭدىكى ئۆلگەن ئادەملەر ھەتتا كومپارتىيەنىڭ ئۆزىنىڭ كادىرلىرىدىن تارتىپ تۆۋەنگىچە خەلقنىڭ قانداق ئازاب-ئوقۇبەت تارتقانلىقىنى شۇ ۋاقىت خەلق ئۆزى بىلىدۇ. بۇ قېتىم ئەمدى بۇ كۆتۈرۈلۈش، يەنى ئاق قەغەز ئىنقىلابى، ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابى ناھايىتى سىرلىق، ۋەتەندىشى. بۇ ئىنقىلابنىڭ كۆتۈرۈلۈشى ناھايىتى سىرلىق. مەن سىزگە دېدىم، جۇڭگولۇق دەيدۇ، 5000 يىللىق مەدەنىيىتىمىز بار دەيدۇ. 5000 يىللىق مەدەنىيەتنىڭ ئۆزى فېئودال مەدەنىيەت دەيدۇ. ئەسلى فېئوداللىق مەدەنىيەت دەيدۇ. يېقىندا سەي شاخانىڭ پارتىيە مەكتىپىنىڭ پروفېسسورى، بېيجىڭ پارتىيە مەكتىپىنىڭ نېمە دېدى؟ جۇڭگو مەدەنىيىتىگە ھارامزادىلىك، يالغانچىلىق، كاززاپلىق سىڭىپ كەتكەن مۇشۇنداق بىر ئامىلى بار مەدەنىيەت دەيدۇ. مۇشۇلارنى قوشۇپ كەلگەندە شۇ مەدەنىيەت تۇپرىقىدا ئۆسكەن، شۇ مەدەنىيەت تۇپرىقى يېتىلگەن ستالىن، بولشېۋىكلار يېتىلدۈرۈپ، تەربىيەلەپ، قورسىقىنى بېقىپ، بۈگۈنكى كۈنگە ئېلىپ كەلگەن جۇڭگو كومپارتىيەسى ئەمدى ھازىرقى كۈندە، مۇشۇ كۈندە، 3-4 كۈن ئىچىدە سىياسەتتە مەغلۇپ بولدۇق، سىياسەتتە خاتالاشتۇق. ھەتتا رەئىس شى جىنپىڭ نېمە دېدى؟ بىز سەل كەسكىن ھەرىكەت قىلىپ سالدۇق. ھەرىكەت، سىياسەت ھەرىكەتتە كەسكىنرەك ھەرىكەت قىلدۇق. مەسىلەن، يۇقۇملۇق كېسەل مەسىلىسىدە. شۇنىڭ بىلەن خەلق بۇنى كۆتۈرەلمىدى. ھازىر بۇ ئىشنى قىلىۋاتقانلار ئوقۇغۇچىلار دېگەندەك. ئەمدى بۈگۈن، ھازىر توختىدىمۇ بۇ ئىنقىلاب دېسىڭىز، توختىمىدى. تۈنۈگۈندىن باشلاپ بۈگۈنگىچە كېلىۋاتقان خەۋەر، مەسىلەن، چىن پوكۇڭ نېمە دەيدۇ؟ خېپېي شەھىرىدە، خېپېي شەھىرىدە، نەنجىڭ شەھىرىدە ئۇنىۋېرسىتېت، ئاندىن ئەنخۇي ئۆلكىسىدە ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى يەنە نامايىش كۆتەرگەن گەپ تۈنۈگۈن بىلەن بۈگۈننىڭ ئىچىدە، ۋەتەنداش. ئىش مانا مۇشۇ يەردە تۈنۈگۈن ھازىر كۆردۈم، كۆڭلۈم بۇزۇلدى. بىر خەنزۇ قىز ئوتتۇرىغا چىقىپ نېمە سۆزلەۋاتىدۇ؟ بىرىنچى شوئارنى توۋلاپتۇ. شىنجاڭدىكى جىجۇڭيىڭ، شىنجاڭدا قۇرۇلغان جازالاش لاگېرى، نەزەربەند لاگېرىنى بىكار قىل. بۈگۈن ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن كۈن، ئەتە بىزنىڭ بېشىمىزغا كۈنىدۇ. ئۇيغۇر ئائىلىلەرنى، بالا-چاقىلارنى، قىز بالا-چاقىلارنى ۋەيران قىلدىڭ. توختات جازا لاگېرىنى، دەپتۇ ۋەتەنداش. ئەمدى بۇنىڭغا خۇدا بىر نېمە دەي دەپ ئولتۇرىمىز سىز بىلەن بىز. بىراق بۈگۈنكى ئەڭ مۇھىم مەسىلە نېمە دېسىڭىز، بۇنى ھازىر ئۆزى ئېتىراپ قىلدى. 10 نۇقتىلىق سىياسەتنى ئوتتۇرىغا قويدى دېگەن گەپ، مەيلى پۇل تۈگىگەن بولسۇن، مەيلى سىياسەت ئاقمىغان بولسۇن، دېمەك، ئۆزىنىڭ تارىخىدا جۇڭگو كومپارتىيەسى تۇنجى بولۇپ ئۆزىنىڭ خاتالىقىنى ئىقرار قىلدى دېگەن گەپ. ئەمدى مەن يەردە بۈگۈن سىلەرگە دەيدىغان بىر گېپىمىز نېمە دېسىڭىز، ۋەتەندىشىم، مەن يېزىپ كەلدىم. ئۆزەم شۇنى ئويلاپ تۇرغان بولساممۇ، گەپنى ئوچۇق ئېيتسام، ئېغىزدىن چىقىرىشقا جۈرئەت قىلالمىدىم. لېكىن بۇنى ما شاڭشىنمېننى بىلىسىلەر، تۇڭگان بالا. بۈگۈن شۇ ماۋزۇنى قويۇپتۇ. سىزگە مەن شۇنى بىر تاپشۇرۇۋېتەي، ئاڭلاپ قېلىڭ. نېمە دەيدۇ؟ كانادا تەيۋەن بوغۇزىدا ئەسكەر كۆپەيتمەكچى. بۇ بىر گەپ دەيلى. ئىككىنچىسى، ئەنگلىيە تەيۋەننى قوللاش كۈچىنى ئاشۇرماقچى بولدى. بۇنىمۇ بىر گەپ دەيلى. شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىرانلىق خامېنېي ھالاكەت كىرىزىسىگە يولۇقتى. بۇ تارىخنىڭ مۇقەررەرلىكىمۇ ياكى بۇنىڭ كەينىدە تۈرتكىلىك رول ئويناۋاتقان بىرسى بارمۇ؟ سىرلىق قاپاقنىڭ ئاغزى ئېچىلىپ كەتتى. كېيىن قارشى تۇرغىلى بولمايدىغان قانداق كۈچلەر ئوتتۇرىغا چىقىدۇ؟ چۈشەندىڭىزمۇ؟ ماجۇ، ئىسمى ماجۇ ئىكەن. تور بېتىدىكى ئىسمى ماشاڭ شىنۋېن. قاراڭ، ۋلادىمىر پۇتىن ئىرانلىق خامېنېي، جۇڭگو، جۇڭگو جۇڭنەنخەي، ھەممىسى ھالاكەت كىرىزىسىگە پېتىپ قالدى. بۇ تارىخنىڭ مۇقەررەرلىكىمۇ ۋە ياكى بۇنىڭ كەينىدە مۇشۇ ئىش ئۈچۈن تۈرتكىلىك رول ئويناۋاتقان بىرسى بارمۇ؟ سىرلىق قاپاقنىڭ ئاغزى ئېچىلىپ كەتتى. ئەمدى جۇڭگو گراژدانلىرى قاپاقنىڭ ئىچىدىن چىقىدىغانلىق ئىسسىق بىلەن چىقىدىغان، دېۋىدەك ئايلىنىپ چىقىدىغان، دېۋىدەك كۆرسىتىدىغان بالىلار چۆچىكىدىكى بىر قاپاق بارغۇ، ھە، شۇ سىرلىق قاپاقنىڭ ئاغزى ئېچىلىپ كەتتى. ئەمدى ھازىر جۇڭگو خەلقى ئورنىدىن تۇردى دېمەكچى، جۇڭگو خەلقى قورقمايدىغان بولدى دېمەكچى. قانداق دېيىشىدىن قەتئىينەزەر، ھازىر نېمە دەيدۇ؟ ئىران خامېنېي، رۇسىيە موسكۋا، ۋلادىمىر پۇتىن، جۇڭگو جۇڭنەنخەي ھازىر ھالاكەت گىردابىدىكى كىرىزىس ئىچىگە كىرىپ قالدى. بۇنىڭ كەينىدە بىر ئىش بارمۇ ۋە ياكى تارىخنىڭ مۇقەررەرلىكىمۇ؟ ماشاڭ ئەپەندى ياكى ماجۇ ئەپەندى، بىز بۇنى ھەم تارىخنىڭ مۇقەررەرلىكى دەپ قارايلى، ھەم بۇنىڭ كەينىدە بىر سىرلىق كۈچ بار دەپ قارايلى. ئىشقىلىپ، ۋاقىت يەتتى. مەن ئەمدى ھازىرغىچە سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان لېكسىيەمدە، ۋەتەنداشلىرىم، خۇددى ئىرانلىق بۈيۈك شائىر پىردەۋسنىڭ شاھنامە داستانىدا ئەسلى ئىران تارىخىدا مەغلۇپ بولغان بىر پارتىيەنى غەلىبە قىلدى دەپ تەسۋىرلەپ، ئىران خەلقىگە روھ ئاتا قىلغاندەك، ئەينى چاغدا بۇ 15-ئەسىردىن بۇرۇنقى ئىشمۇ، مىلادىدىن بۇرۇنقى ئىشمۇ بۇ پادىشاھنىڭ ئىشى. ئاتا قىلغاندەك، مەن سىلەرگە نۇرغۇن لېكسىيەلەرنى شۇنداق سۆزلەپ كەلدىم، ۋەتەندىشىم. ئىنسان روھنى يوقاتماسلىق، ھەر قانداق قىيىنچىلىق، ھەر قانداق مەيۈسلۈك، ھەر قانداق غۇربەتچىلىك، ھەر قانداق زەربىگە ئۇچرىغاندا ئىنسان پەقەت روھنى يوقاتماسلىق، روھنى تۇتۇپ تۇرۇش كېرەك، روھنى تىزگىنلەپ تۇرۇش كېرەك. شۇ ۋاقتىدا بۇ روھ يەنە ماڭىدىغان قايتا يول تېپىپ، ئۆزىنىڭ يولىنى مېڭىپ كېتەلەيدۇ، ۋەتەندىشىم. شۇنداق قىلىپ كەلدۇق. ئەمدى بۈگۈن شۇنىڭغا يارىشا نېمە دېمەكچىمەن ئەسلى؟ ماجۇ دەپتىكى، بۇ ئۈچ ئىمپېرىيە ياكى بۇ ئۈچ ھازىرقى زامان فاشىستلىرى، رۇسىيە، موسكۋا، ئىران، تېھران، جۇڭنەنخەي، بۇ ئۈچ ھاكىمىيەت ھازىر بىراقلا بىر مەزگىلدە ھالاكەت گىردابىدىكى كىرىزىسنىڭ ئىچىگە كىرىپ قالدى، دەيدۇ. بۇ تارىخنىڭ مۇقەررەرلىكىمۇ ۋە ياكى بۇنىڭ كەينىدە بىر كۈچ بارمۇ، دەيدۇ. مەن مۇشۇنىڭغا قاراپ سۆزلەۋاتىمەن، مۇشۇ گەپكىلا قاراپ سۆزلەۋاتىمەن بۈگۈن، ۋەتەنداش. شۇڭا ئىنسان ھەر قانداق جايدا، بولۇپمۇ بۈگۈنكىدەك ئۇيغۇر، كۆردىڭىزغۇ، ھازىر مۇخبىرىمىز گۈلچېھرەنىڭ ئىككى پارچە ماقالىسىدا ئۆلمىدى ئۇيغۇر، ئۇيغۇرنىڭ روھى ئۆلمىدى، ئۇيغۇرنىڭ مىللەت روھى ئۆلمىدى. ئۇ يەنە ئورنىدىن تىك تۇرۇپ ياشاۋاتىدۇ. ئۇ يەنە ئورنىدىن تىك تۇرۇپ كۈرەش قىلىۋاتىدۇ. ئەكسىچە ئۇنىڭ دۈشمىنى، ناھايىتى غايەت زور، كۈچلۈك دۈشمىنى، تارىختىن بېرى خەلقئارا جاھانگىرلارنىڭ قوللىشىغا ئېرىشىپ كەلگەن دۈشمىنى، مەسىلەن، ستالىننىڭ، خرۇشچوفنىڭ، ھەتتا خرۇشچوف ماۋزېدۇڭ بىلەن دوست بولغان خرۇشچوفنىڭ، مەسىلەن، يەنە كىم ئىدى؟ برېژنېۋنىڭ، مۇشۇنداق جاھانگىرلارنىڭ قوللىشىغا ئېرىشكەن جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن نېمە دەيدۇ؟ ئۆزىنىڭ خاتالىقىنى ئىقرار قىلدى. ئۇنىڭ يۇقۇملىنىش يا يۇقۇملىنىش كېسەللىك، يۇقۇملىنىشنى نۆلگە چۈشۈرۈش سىياسىي ئۇزۇل-كېسىل تارمار بولدى. مۇشۇنىڭدىن كېيىنكى جۇڭگونىڭ ۋەزىيىتى يەنە نېمە بولىدۇ؟ سىز بىز بۇنىڭغا قاراپ تۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.